السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين وليمحص الله الذين آمنوا ويمحق الكافرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم ءِ میر و منگہیں بچ و مہروان و غمواریں مات و گہار۔ ہنچو کہ عرض بوتت، نوں اللہ ءِ مبارکیں فرمانانی دیم گوں ہما مردمانے کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نام ءِ کلمہ اش ونتا۔ و اگر اشانی درمیان جنگی بی یا امنی بیت یا ٹہگی نہ ٹہگی بیت، ہرچی بیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نام ءِ کلمہ وانوکانا ہر پیمیں چاگردے ءِ دیما درآیگ و دیم پہ دیم بوگا چاڑکہ و تیار بوگ لوٹی۔ چو نہ انت کہ آ ہمے خیال بکننت کہ ما کلمہ ونت، بس خبر خلاص بو۔ کلمہ ءِ سرا اوشتگ و پہ ہر کس ءَ گرانیں، بلے آ روچاں کہ شرک و کفر ءِ دور و زمانگ و آئی بادشاہی بوتا، آ دور ءِ تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ بوگ و آئی سرا اوشتگ، آیانی سرا چے گوزگ، آ ہم دنیا ءَ دیستگ انت و شاہدی ہست اے بابت۔ وقتی کہ اسلام ءِ کلمہ، وقتی کہ اللہ ءِ وحدانیت ءِ بیرک، وقتی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت و ختم نبوت ءِ ذمہ واری و ڈبہ دیما آیان بوتاں، گڑا چہ ہمودا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہما قوما کہ بایدیں آئی نام ءِ کلمہ وانوک اول ہما ببوتیناں، ہما پہ جنگا پادا۔ آئی تو خیر بل کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را چہ قوما ہمراہ ہم گو۔ ابوبکر و عمر و عثمان و علی و دگہ پیمیں بازینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را چہ قوم ءِ تہا گوناں، بلے قوم بایدیں کہ من حیث القوم ہمراہ بوتیں۔ چیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 40 سال پیسرا آیانی واجہ و آیانی سردار و آیانی دلانی مہر و محبت بوتا۔ نوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانا زورگ و جہان ءِ بادشاہی ءِ تاج سرا دیگا انت۔ گڑا چیا؟ ہرچی نصیب۔ گڑا اے جنگ و دعوا کہ بنت یا بوتاں، گڑا اول اے آیت حصہ دیما بی کہ تلک الایام نداولها بین الناس۔ اے زمانگ انت کہ اللہ رب العزت فرمان کن، اشی تنوب و اشی سکیاں و ہم برے یک دستی انت، یک جنہ انت، برے سکی، برے وشی، برے سر کپ، برے ایر کپ، برے برابری ءَ روگ، اے درا درپیش انت انسان ءَ۔ گڑا بدر ءَ رند مسلمانانا احد ءِ میدان ءِ تہا آ نتیجہ نہ رست کہ بدر ءَ آیانا رست ات، حالانکہ مردم ہما اتاں۔ بلے اگر حقیقت ءَ بچارے، احد ءَ آ نتیجہ یعنی نہ رسگ ءِ چیزے سبب اتاں کہ آیانی تہا سرظاہر ءَ قسمت ءِ نبشتگی نا، بلے سرظاہر ءَ انسانی وتی کوتاہی و غلطیانی ہم دست مان۔ آئی انشاءاللہ دگہ برے و دگہ موقعے خبر کنیں۔ بلے ادا اے وہدی مارا ہمے مستاگی رسی کہ وقت و زمانگ پشت و دیم بی، جہل و برز بی، پرشی شما مترسے کہ اللہ ہر چہ اے کٹاں کہ شمارا دنتش یا اے نگیگیں جاور کہ اگر برے شمئے سرا بیایاں، آئی تہا اللہ پہ شما خیر اشتا و مقصدی ہست اللہ پاک ءَ۔ ان یمسسکم قرح فقد مس القوم قرح مثلہ۔ اگر شما اے چیزا چارے کہ احدا شما حضرت حمزہ چہ دست دات، دگہ لہتے ڈلگیں صحابہ کرام شہید بوت، شما کافران گپت و جت و بست و ملام کرت نہ کو۔ ہاں، آیاں ہم زہم وا، آیاں ہم نیزہ لگے، آیاں ہم نقصان چست کو، بلے سلامتا گیشتری لشکر پدا بر ترت و وتی ملکا شت و آ چیزے کہ بدر میدانا مسلمانانا رست، ای بری نہ رست۔ ای پدردی خبری پہ مسلماناں۔ فرمان کن کہ اگر آ روچی شمارا ٹپی رست، شمارا بقول لہتے و بازی شمارا پروشے رست، ہرچی کہ بو، اے بوگی ہم، فقد مس القوم قرح مثلہ۔ آ شمئے دینداریں قوم ءَ، شمئے دشمنیں قوم ءَ را ہم ہمے پیمیں سکیں روچے سر گوست۔ آئی انگا گپ چارے، آیانی سکتر بوتہ چہ شمئے۔ 70 نواب آیاں جوکینت۔ 70 سردار آیانی پہ قید و زندان ءَ شتاں۔ آیاں آ روچی ہنچیں لشکری ءِ دست ءَ پروش وارت کہ آیاں و ہمے اندازہ نیست ات کہ اے لشکر ءَ را و باریں مئے دیم ءَ اوشتگ ءِ توان بی یا نہ۔ تعجب ات کہ اے گوما چون جنگ کناں۔ 313 مردم، یکے لوچیں، یکے لنگڑیں، یکے سلاہ گون نے، یکے سواس پادانی، یکے کلاہ سرانی، ہمے آہتگاں کہ قریش ءِ سلاہ بندیں لشکر ءَ بجن، جتش اللہ ءِ حکم۔ گڑا اے قوم ءَ را ہم ٹپ رسیت، ہمے اندازہ کہ شمارا رستت، ہمے پیمیں کہ شمارا رستت۔ وتلک الایام نداولها بین الناس۔ و اے گردش ہم کہ دستاں اللہ فرمان کن منی ہیں، بلے منش گردیناں، برے ادا، برے اودا۔ و اے کارا من چیا کناں؟ ولیعلم اللہ الذین آمنوا، تاکہ اللہ رب العزت پدر بکنت و بگیشینیت ایماندارانا۔ اصل شے کہ ہر کس وتی دلے تہا وتا یک جاہے و نپادے و مقامے و واہند زانت۔ بلے وقتی کہ سکیں وقت کاینت، وقتی کہ گرفتاری کاینت، وقتی کہ جنگ و دعوا کاینت، گڑا کے اوشتی، کے پادان داریت و کے میدانا یلہ کنت و تچی۔ اللہ رب العزت ہمے چیزا ظاہر کنگا ات کہ ہر کا یکے وت ہم بزانت کہ من چنکہ آپ ءِ تہا ہوں و آ چاگرد ہم بزانت کہ وتی ڈبہ ءِ ادا کنگ ءِ تہا کجام جاہ ءِ سر چہ اندازہ آ قابلی و بود و توان و استعدادی۔ تاکہ اللہ رب العزت اے چیزاں پہ ہر کس و ناکس ظاہر بکن۔ یک، ویتخذ منکم شہداء۔ و دگہ یک مقصد ایش کہ اللہ رب العزت لوٹی کہ چہ شما بازینے ءَ را شہیدی درجہ و منصب برسی۔ شہید اللہ ءِ راہ۔ و شہید ءَ شہید چیا گوشن؟ پہ ہمے خاطر شہید گوشگ بی کہ یکے و آ قیامت روچ گواہی دات کہ من اے مردم فلان، فلان، فلان مارا منی ساہ گپتا، منا کشتگش تئی رضای خاطر۔ و شہیدانا دگہ نام شہید گوشگ اشیں کہ آ اللہ رب العزت مدد و نصرت و قربانی و دین محنت و جذبہ و تمام چیزاں پہ چم و دید گتا و گواہ۔ واللہ لا یحب الظالمین۔ و اشی بزانت کہ اللہ را ظالم دوست نہ بنت و کسی کہ اللہ دوست مداری آرا گڑا مہار دراج نہ کن، آئی مہارا ژپیت و ہلکا بیت۔ اے یک مسئلہ۔ ولیمحص اللہ الذین آمنوا، دگہ یک مقصد اے ہم ہستیں کہ اہل ایمان، ایمان و عمل و کرد پہک و پلگار کنیں، تاکہ آیانی عادت، آیانی اخلاق، آیانی ادب، حقیقتا ہرچی گیشتر گوں اللہ نزدیک بباں، چکہ کہ قربانی دیں، ہمیں اندازہ آیانی ایمان محکم و مضبوط۔ و دگہ یک مقصد، ویمحق الکافرین۔ چہ اے جنگاں دگہ یک مقصد اللہ اشیں کہ کافرانا چک و چکچین بکن، آیانا ولگوج بکن۔ بات اگر بچارے، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت و رند جنگ و دعوی شروع بوت۔ 8 سال تا فتح مکہ گوست۔ 8 سال و مردم بالغ نہ، لیکن تو اے نظام و اے قانون و اللہ اے شریعت بچار کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیمات دنیا تالان بوتن و اللہ رسول را اللہ ہنچیں لشکر دات کہ اے 8 سال تہا آیاں کل دنیا فتح۔ مکہ مکرمہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دستا کپت، بس خبر خلاص۔ ہمیں مردم اتاں کہ اللہ رب العزت آیانا اے شرف نصیب کرتگ، اے تاج اللہ آیانا سرا داتگ کہ اللہ رسول ہمراہ اتن پہ جان و مال و وقت و آ مردم اتن تو ظاہر ہمیں پہ میں ہڈ و پوست واہند، لیکن آ چشیں انسان نہ اتن۔ آ انچین اتن کہ فرشتہ ہم آیانی دیما عاجز و حیران اتن کہ اللہ اشانا چونیں انسان۔ گڑا اے اللہ گچین کرتتن پہ وتی رسول ہمراہی ء، وتی رسول لشکری ء، وتی رسول دین و اسلام سربلندی خاطر ء، و آیانا کہ چے قولی کہ اللہ گپتت، آیاں ہم گوں اللہ وتی قول راست کو۔ قرآن آیت دیم the, من المؤمنین رجال صدقوا علی ما عاهدوا الله علیه، کہ آیاں گوں اللہ وتی کرتگیں قول و وعدہ راست کرت و پیش داشت۔ و ہمے دانک و گپاں مئے شمئے مرچیں دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا خیر و برکت سبب باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔